زاروکاکی 7 سالی خلک باجار دیریکی روجاوای کردستانه راستی نخوشیا هیموفیلیا هاتیه. ایاز شیروان یوسف جبر نخوشی پیوستیا وی هر هفته که به درزین تایبت هیا و جبر ویه که نکاره هر دبستانه. شیروان باوی ایاز پرچه ویدیویک تایبت جا آرکه را شاند و دریا آرکه بانک بو رخصن مروفی دکه داکو چاره که جکری وی را ببینن. باوی ایاز پیشمرگه که لشکری روژه و نها لطاخ معسكر یا باجاروک دومیز لپارێزگەها دهۆکê dijî. Ez şerwane, ez Rojavame û kurê min hîmofîlya pêre û derzeyê vê di Kurdistanê nemaye. Sebebê vê hesar û vî şerê heye û her kes bêdane çipêtiye û derzeyê vir nemaye û haleteyê neke me serva derzî. Me derzeyê neke beriya di roja me ji Tirkiye anî. Camerî xêra xwe kirê ji me vekirî. û daxwaziyan me dixwazim bis heme dermanî neke ji me bemînin. Şo hekar gotî nevê em dijî gazî kesî nabe. Eger منظمات تختارك شكاروي كرامة في درمايد كجمار مثل خارج بين هنا كارترا خو بشين بس بقي هنا ما بجاري داخل قام منيوها بس هم هذا خوازها بس درماني بي